بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وأغطش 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 ليلها وأخرج ضحاها. पूरी आयत وأغطش ليلها وأخرج ضحاها. وأغطش ليلها وأغطش ليلها وأخرج ضحاها. आपको पूरी आयत इकट्ठी नहीं अभी आई. आगे والأرض हमजा से अर्दुन क्या होता है? ज़मीन. بعد ذلك دحاها. أخرج أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت अब मैं मिलाता हूँ. جاءت الطامة الكبرى. अब पूरी आयत. فإذا جاءت الطامة الكبرى. فإذا بمضمون جاءت